علاوي، سمعت انه الامام المهدي عجل الله فرجه من يطلع راح ياخذ بثار الامام الحسين عليه السلام. شلون ياخذ بثارهم وهم اللي قتلوا الحسين ميتين؟ اكو روايات تقول انه الامام المهدي عجل الله تعالى فرجه من يظهر راح ينتقم من قتلة الامام الحسين عليه السلام، ولهذا السبب من احد القاب الامام المهدي عجل الله فرجه هو المنتقم. وبالنسبة للي قتلوا الإمام الحسين عليه السلام، الروايات تقول الإمام المهدي عجل الله فرجه راح يطلعهم من قبورهم ويرجعون مثل ما كانوا وينتقم منهم. الإمام الصادق عليه السلام يقول: لما قتل جدي الحسين ضجت الملائكة إلى الله عز وجل بالبكاء والنحيب، وقالوا: إلهنا وسيدنا، أتغفل عمن قتل صفوتك وابن صفوتك وخيرتك؟ فأوحى الله عز وجل إليهم: يا ملائكتي.